الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءِ مرچی 29می روچیں۔ 29می روچیں، اے مبارکیں ماہ ءِ 29می مجلسیں مئے۔ منی دوستاں، پورا ہنی ما نشتگتیں زیکیں روچا، ما گوشتگ مرچی رمضان ءِ اولی روچیں نا۔ رمضان خلاص بیت۔ مرچی بلکہ رمضان ءِ آخری روچیں۔ اگاں نوک مرچی دیتے باندا عید ایں۔ بچار رمضان چی ڈول جلدی شو۔ مبارک با ہما مردماں کہ اے ماہ ءِ ثوابی کٹتاں، کہ روچگ بیت اے ماہ، اے ماہ ءِ ترابی وانتاں، و لیلۃ القدر بھی اللہ بلکہ آئی قسمت کتا انشاءاللہ۔ رمضان شو۔ بلے ہمے ثواب ایراں۔ آ مردم کہ روچگ نہ بیت، آ مردم کہ ترابی نہ وانت، آئی روچ بھی ہمے ڈول شتاں، بلے آئی گناہ ہستاں۔ روچ دوئینانی شتاں، دوئیں برابر بیتاں روچانی روگا، بلے آئی ثواب ایراں، ایشی گناہ۔ و انگا اے یک فرصتے ہمے مردمانی واسطہ کہ توبہ بکننت مرچی بھی۔ و مرچی منی دوستاں، ہنچو ما گوشتگ رمضان 29 روچے، مرچی بلکہ آخری روچے رمضان ءِ۔ و من لوٹاں مرچی عید ءِ احکام لہتے ذکر بکناں، چہ بلکہ باندا عید ایں، بلکہ 30 روچ پورا نہ کننت، اگاں نوک دیتے باندا عید بی۔ عید اولی چیز منی دوستاں، انچو کہ روایت کتا ابو داود ءَ، نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ ہجرت کنت مکہ ءَ چہ در کہ رو مدینہ ءَ، گندی صحابہ اود مدینہ ءِ مردماں دو روچ وتی واسطہ مقرر کتا، ہمے دوئیں روچاں توکا لیب کننت، خوشی بنائیننت۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، گوشتے، اے چے روچ، چے کنگا ئے؟ گوشتے، یا رسول اللہ، ما اے دوئیں روچ مقرر کتگا، ما اے روچ توکا خوشی بنائینے، گل بئیں، لیب کنیں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، گوشتے، اللہ سبحانہ و تعالی شمارا اے دوئیں روچانی بدلہ دگہ دو بہتریں روچ داتا۔ یکے گوشتے عید الفطر، ہمے کسانیں عیدے کہ رمضان ءَ رند بی، یکے عید الاضحی، ہم مزنیں عید حج۔ گوشتے، اے دوئیں شمئے عید ہمیشاں، اے دوئیں بہتریں۔ آ روچ شما مقرر بزاں کتگاں چہ وتی کرا، لیکن اے دوئیں عید اللہ کرا چے؟ منی دوستاں، مئے مسلمانانی عید کافرانی عیدان ڈولا نہ، مئے مسلمانانی عید چہ اللہ چی سبحانہ و تعالی۔ او مئے مسلمانی عید، منی دوستاں، ما وہدے کہ صحبہ شروع کنیں، گوں تکبیرا، گوں نمازا، گوں اللہ ذکرا، گوں بدکاریا، شراب ورگا، سلکاریا انا۔ فرق ہستیں مئے و دگرانی عیداں۔ منی دوستاں، عید یک خوشی روچے، یک گلی روچے۔ عیدا بایدیں ما خوشی اظہار بکنیں، ما مسلمان گل ببیں کہ اللہ سبحانہ و تعالی مارا توفیق داتا، ما رمضان روچگ بیتے، مرچی مئے عید روچیں۔ عید روچا منی دوستاں بایدیں ہنچو کہ حدیثاں اتکا نبی صلی اللہ علیہ وسلم کرا لوگا دو کسانی جنک نندا طبل گون بی، چو طبل جنگا بنتے۔ رسول اللہ چادر پر بی، چو تچک بیتے۔ بی بی عائشہ نشتا۔ گڑا ابو بکر وہدے کہ داخل بیتے، زہر گری۔ گوشتے، رسول اللہ لوگا شیطان مزمارا، بزاں طبل جنگ بئیگئیں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم وتی دیما ترینی، گوشتے، بلے یا ابو بکر، درستیں قوما عید ہستیں، مرچی مئے عید دے۔ بزاں مرچی خوشی روچے۔ ہمے ڈولا منی دوستاں، بایدے ما وتی خوشی اظہار بکنیں۔ اے روچ توکا عیدے، بایدے مئے جنیناں، مئے چکاں، ما آئیناں بسمبہینیں۔ آئین پیسہ ہرچ بکنیں اے روچا۔ بلے نوکیں گد گرنتے، بلے ترگا رونتے ببرنے ما، چیا مئے خوشی اظہار ببے۔ و منی دوستاں، مستریں خوشی اے روچے ہمشے کہ درستیں ما یکیں، خاص کر سیاد، وارث، ناکوزات، برات، گہار، درو ہور بباں، حق پہلی بہ بیتیں۔ ہرچی کہ زہری بیتا، آئی یلو کنے۔ ہرچی کہ ناراضی بیتا، کینگی بیتا مردم دلا، آ چیزا مرچی منی دوستاں دیر بکنے۔ مرچی خوشیا وتی ظاہر بکنے عید روچا۔ بلے ترا گوں تی برات زہریں، بلے میاریگ ہما بیتا، اناں مرچی تو برو کرئی۔ ہو، مرچی تو برو کرئی، بلے خوشی منی دوستاں پوریں خوشی بی۔ ما واللہ فکر کناں، من گوشاں چتو آ مردم خوش بیتیں اے روچ توکا کہ آئی وتی کسے عزیز زہریں آئیا گوں۔ براتے، اگاں گہارے، اگاں ناکوزتکے، اگاں سیادے، وارثے، سنگتے، تو آئیا چہ بہتر بہ بی۔ برو ہو لوگئے، عید نمازا چہ رند تو برو کرئے، گلائشی بکن وتی براتا، اگاں وتی گہارا۔ بے حال کن درستاں ہرچی بیتا مرچیگیں روچ واسطہ۔ منی دوستاں، اے مبارکیں روچے عید۔ عید روچا کینا گو چیز چوشیں ہچ مدارے۔ درستاں بے حال کنے۔ و عید روچا منی دوستاں روگا لہتے احکام ہستے، من لوٹاں ذکر بکناں۔ اولی حکم منی دوستاں ہمیشی، اگاں مرچی 29می روچے، روچ ایر شو، اعلان کتے کہ باندا عید نوک دیتے، تکبیر شروع بیتے۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، ولتکملوا العدة ولتکبروا اللہ۔ اللہ سبحانہ و تعالی قرآن گوشی وتی تاکہ عدہ پورا، عدہ چی؟ بزاں رمضان شما پورا روچگ بیتے، نی تکبیر بکنے۔ ادا تکبیر شروع بیتے، اگاں باندا نوک دیتے کہ باندا عیدے، یا کہ اگاں 30 روچ پورا کتے، 30 روچا چہ رند وہدے کہ مغرب بیتے، روچ ایر رو، تکبیر شروع بی۔ چہ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ یہ سنتے۔ داں کہ کدی؟ داں عید نماز پیسر۔ ہنچو تکبیر، آواز وتی برز بکنے توری بازارا۔ صحابہ کرام ہمی ڈولا بیتگاں۔ وہدے کہ عبداللہ بن عمر بازارا شتا، وتی آوازی برز کتا تکبیرا گوں۔ چیا؟ بزاں مئے خوشی روچے مسلمانانی، مئے عید روچے۔ و ہمے ڈولا منی دوستاں، وہدے کہ مردم در کیتیں صحبہ عید نمازا رو، سنت ہمشی کہ نا بوارتیں۔ عید نمازا پیسر لازم چیزے بوار روگا پیسر۔ چی حدیث اتکا، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم روایت کتا، حدیث بخاری ءَ، عید نماز روگا پیسر آئی نا وارتا نبی صلی اللہ علیہ وسلم نماز پیسر عید چتو وارتگنتی؟ تا، پتا وارتگنتی، جتکا انا، بزاں یکی بوار، یا کہ سئے بوار، اگاں پنچ بوار، اگاں ہپت بوار، ہمے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم سنتیں کہ نا بوار۔ او عید نماز روگ منی دوستاں سنت بھی ہمیشیں کہ مردم پادانی برو۔ کہ علی رضی اللہ عنہ حدیث اتکا گوشتے سنت ہمیشیں نبی صلی اللہ علیہ وسلم کہ عید نماز مردم پادانی بروتے۔ اگاں عیدگاہ دیریں، جامع دیریں کہ نماز دینتے، پروا نی گاڑی سوار بی رو، بلے سنت ہمیشیں اگاں عیدگاہ نزدیکیں مردم پادانا بروتے، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم کتا۔ و ہمے ڈولا منی دوستاں سنت ہمیشیں اگاں عید نماز تو اے راہ شتے، پچ ترگ پدا دگہ راہی بیا۔ اے نبی صلی اللہ علیہ وسلم سنتے۔ آ وہدی کہ عید نماز اے راہ شتا، پچ ترگ دگہ راہی اتکا۔ علماء فرمائنی گوشتے حکمت چی؟ گوشتے شی حکمت ہمشی لہتے علماء فرمائتا، گوشتے ہرچی اے راہ مردم شتا، ہرچی کہ ملاقاتی کتا بزاں ادا غریب بیتگاں، چیز بیتگاں، آئیں غریباں ہرچی مثلاً صدقہ چیزی بیتا داتگی، یا کہ دین اسلام خوشیانی اظہار واسطہ کہ مردم گندگیں مسلمان بچہ وتی عید ایشانی مسلمانانی ادا نماز روگیں، پدا آ نیمگا چی کائیں، پدا آ نیمگے مردم ہمے ڈولا گندنتے، اے سنت نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ و ہمے ڈولا منی دوستاں، عید کدی کدی شما زانے جمعہ روچا بی نا؟ چریں اگاں عید بیت جمعہ روچا، ادا بزاں دو عید ہورا۔ چیا جمعہ بھی یک عید مسلمانانی۔ آ مردم کہ عید نماز وانیتے، گڑا جمعہ نماز آئی سرا فرض نہیں۔ اگاں یکے عید نماز وانت، عید جمعہ روچا بیت، اگاں مردم عید نماز وانت، گڑا جمعہ نماز آئی سرا فرض نہیں۔ آ توری لوگا وتی ظہر نمازاں بوانی۔ اگاں روتیں جمعہ نمازا، شتر بہتر ہمشی۔ اگاں گوشتے من نرواں وتی لوگا چی ظہر نمازا وانا، پروا نیستے۔ آ وتی لوگا ظہر نماز بوانی، اگاں عید نماز وانتا۔ اگاں عید نماز نوانتا، گڑا آئی سرا فرض ہیں جمعہ نمازا آئیا روگ لوٹی۔ و ہمے ڈولا منی دوستاں حق پہلی و مبارک باد دیگ، چیا ہنچیں مردم ما نے اشکتا، تو ملکا ما اشکو، یکے ہنچیں یک بلکہ عالمی نہیں، ہنچیں ملئی فتوی داتا، گوشتگی مبارک باد دیگ بدعتی جائز دے، انا، اے جائز ہے۔ صحابہ کرام بیتگاں، آیاں یک دومیگے واسطہ گوشتا، تقبل اللہ منکم، اللہ شما بزاں روچگیاں قبول بکن، مبارک باد دیگ جائز ہے۔ بدعتے نہیں، یک دومیگا مبارک باد بداں، حق پہلی بکننتے، اے جائزیں چیزے، اے ہنچو ما گو مرچی میں خوشی روچے عید روچ مسلمانانی۔ ہاو منی دوستاں، او بایدیں عید روچا ہنچیں لہتے گناہ چیز ہستاں، بایدیں مردم آیاں چی دیر بکنتے وتارا، چیا عید روچ یک اللہ نعمتے میں سرا، ما اللہ نعمتاں گوں گناہاں مزیرے۔ بزاں لوگانی توکا باز، یعنی ہنچیں جاگہاں لہتے محفل بیتیں، بے پائدہ محفلاں، گانیاں، جنین کاینتیں، ہنچیں گدش گورائیں پورا برہنگاں، چوشیں جاگہاں مردم مروتیں۔ ترگا شریں جاگہ برو، وتی چکاں ببارتیں، وتی جنیناں ببارتیں، برونتیں در بیاں ترگا، بلے شریں جاگہاں برونتیں۔ او منی دوستاں، من شمارا مبارک بات دیاں، شمارا عید مبارک با۔ او مئے حقاں بھی پہل کنے۔ اگاں اے پروگرامانی توکا رمضان ءِ اے مبارکیں مجلس ءَ ما کمی ءَ مئے دپا چہ انچیں لفظے در اتکا یا کہ ما شمارا یک چیزے ءَ بلکیں شما شری سر سرپد نہ بیتگے، او لیکن انشاءاللہ اگاں اللہ ءَ زندگی آرت، مارا دگہ بھی پروگرام ہستیں۔ و عید شمارا درستاں مبارک بباتیں۔ و شما درو اللہ ءِ میارے، پدا مئے شمئے انشاءاللہ پدا ملاقات بینتیں دگہ پروگراماں۔ وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد۔